مدي بولاتي وكر وسامي سيقو دبول رسول حومل وي حومل لي حقل تستملي دا حرب تلتو كاكس وركتا رسيمات دروك دا فتري بحانو فريديني بادل دا بحانو تمحاب تدين تقوب المدعا توحاني قرشي دا قر فلني تغلط دتغبه هونار دعوة مدي قربو مبركابا فرقس ملان اللي ملي يعرط ملسان ملتا حرب عمهنا بلتوي عدو واقعصه قلوبس قرسا نسي قول ردويته هو بمعادا حبو يقبب بتفاقت لنيا أراكو فويرو في دهنا باما قبه قرهن حرق نيهام أعراي وعركين كهني دفا نكو قد تسرو تاكي ملهم دهبك تنانو في رسنهاني نكو قد تسرو هناي مريلي غريدير كسا فراعك راعي غريدير كسا فراعك بودا بورو سغسوليان حلمو أوري هم ميرول إروالا كسول أنا مفلع عقب ستة هراي وديرك تايسمي باب السادوي رسحا به منع عن بلتقينو دكبه مرين دا أسولا كسول بودا حدايتو كبئ مرقع عبي كحانو الميلة تنقر حياني ودا يقمد دار عسر حدا جتواي قحان كتوكنيه مدي مرينا بلك كسك دنقبم مرينا بلك كسك دنقبم بعد التل حبيت قرسولي وي دادلاي إذا دو تصبور وي ولا ليني ولا للفرقالي وي رسيدا يلو الدل فايد الركيتا دقان اللبان فيرا ورطن تويف فايد تبور المتن مغويو مجد حسوه قبتيان كوبروي تيرتيرا منغابينيان متره ندت عن كلامو تويا بلي دادو حسونك مدي مريقر سومتكس نصري ملي أسوي قبل فاقك لدلو أراكف فاقت قبل النحرن تويه في ندامت حبيلي بصوتو بلنتي قبط لم حدلي رسول أمليكو سجي موامنيلي كنا لرحسان دعاه وسيون تولو لكو سعيدانا محكومو كوكا مكون جبتانا محكومو رسوله قرسانك كم حكومو حتى ليه كبلانك كم حكومو مدفاق وقرق آدم حكومو أبليه تبتوي نكحكومو دولي ما قال الله نفاقه بحسا درا در رعيش واقس فليتا بقي سينك دنانان تايسي توي منونك بولي مكالله معوي حلمي يمك محاهني قادة ورارت مبركني من هبن مدفاقه وقرق آدمت مكالك حلمو دنقل حالة كلالك حلمو دنقل حالة كلالك أني هند إحتاني تو يابلون دادا هتريت كبر رميته كال إيرو كده ماليتان كتوتيكا غرينه ما برسكين كتوتيكا جيتا باي صحاحة يا حال حيو مالا باي سيبري لا كتله مريسا غرينا بلك كسك حنج كلا مالا مكو بارس الله تحدا مالا مكو بارس الله تحدا دوما وايرا لحلم فلميتا أو يترول لكاستر ترسا مديرين قدم بودليه دحاري تنيد مكوت متن غوبل تنيل تو مبلات دمالي غرايا حنبلي ملاتك مننا غرايا حنبلي ملاتك نسي قولني ملي فرغم فرقاس أبغر سيت ممرتني عدلم أو يتب محده قدلم حدا يرحسا يكسع كهدرسا فريتون هنا نقع صه مننا نرسي فاجر دويته متن مدي دي سقر بحين ده مدي مدي دي سقر بحين ده مدي